السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں امید کرینداں میں وی ٹھیک ہاں کہ تساں وی ٹھیک ہوسو، ماشاءاللہ۔ اللہ توں دعا ہے، اللہ پاک کولوں تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ جتھ تہاݙے پیر ہووے اتھاں خیر ہووے۔ اللہ پاک تہاکوں ہر ہر قدم دے اتے جیڑھا نا اچھائیاں اچھائیاں پیدا کرے۔ تے اساں پہلی ویڈیو ماشاءاللہ بݨائی ہاسے دوستاں کوں، بھئی اتھاں اگر جیڑھا نواں بندہ آندا ہے، کہیں کول لٹیجے نہ، کہیں کوں ݙیکھ تے بھئی او تاں کما ڳیا، میں رہ ڳیا، او لٹیجے نہ۔ تے کجھ لوگ دوست کمنٹ کیتی پئے ہن، بھئی ول اساں کیا کروں، اوندا حل کیا ہے؟ اوندا حل اے ہے کہ تہاݙا کوئی اتھاں مخلص بندہ ہے، او تہاݙی خیر خواہی کر سڳدا ہے یا تہاکوں کاروبار کرا سڳدا ہے، تے یا ایگریمنٹ دا ویزا تہاکوں گھن تے ݙے سڳدا ہے، کفیل نال ہووے یا کمپنی نال ہووے۔ اڄ کل سب توں بیسٹ کم ایہو ہے، کفیل نال کم کرو تے یا جیڑھا ہے کہ کمپنی جاب کرو، سب توں بہترین کم اے ہے۔ کیونکہ تھوڑے ہوسن نا، تہاݙی جیب وچ لڳسن۔ کفیل کول کم کریسو، اقامہ کفیل دا ہوسی، ٹکٹ کفیل دی ہوسی، رہائش کفیل دی ہوسی، کم تساں بہترین کریسو تاں ماشاءاللہ کفیل تہاکوں جیڑھا ہے کوئی تھوڑا بہت ہیلپ we کریسی، موبائل دا خرچہ وی ݙیسی، ٻیا وی تہاکوں خرچہ پاݨی کہیں ویلے ݙیندا رہ ویسی۔ کمپنی اچ وی بہترین کم رہ ویندے ماشاءاللہ۔ جیڑھا اڄ کل کمرے دے کرائے بڑے مہانگے تھئے کھڑوتن، اور اوندے کنوں علاوہ کم جیڑھے ہن ٻاہروں نہیں ملدے، شرکیاں زیادہ کم ہن کمپنی دے وچ، شرکیاں اچ۔ اڄ کل فلے بݨا تے وچیندے پئے ہن شرکیاں والے، جیڑھے انہاں نال لڳے ودن، پراݨے بندے ودن، او کامیاب ہن ماشاءاللہ۔ صرف او ویزے ݙے تے تہاکوں جیڑھا ٻئی مݙی مزید کماوݨا چاہون تاں او انہاں کول بچو۔ ساݙا اے مقصد ہے۔ تے اور کوئی بھرا ساݙی ویڈیو کول جیڑھا نا مجبور تھی تے ساݙے خلاف ویڈیو نہ بݨاوے۔ تے ٻہوں اچھے بندے وی پئے ہن الحمدللہ، جنہاں کوں خدا دا خوف ہے، کوئی رشتہ دار غریب ہن، انہاں کوں کم ݙیندے تھی سݙا تے، اڳاں انہاں دی نصیب ہن، اڳاں انہاں دے نصیب ہن، او محنت کرن، کماون، کجھ بݨا سڳن یا نہ بݨا سڳن، اتھ کھڑ کھڑ تے ٹائم گزار تے چلے ونڄن، انہاں دی مرضی ہے۔ جیڑھا محنت کریندا ہے، انشاءاللہ اللہ اوکوں کامیابی، بالکل اوکوں کامیابی دے رستے تے گامزن کریندا ہے۔ ہک واحد اللہ پاک دی ذات ہے، جیڑھا بندہ جتنی محنت کریندا ہے، اتنا اوکوں پھل ݙیندا ہے۔ انسان انسان دی محنت ول وی کمی کوتاہی کر ݙیندا ہے، کھا پی ویندا ہے۔ تے اللہ پاک دی ذات جتنا انسان مخلص ہووے نا اللہ پاک دی ذات نال، تے اللہ پاک اوکوں ہوں دے مطابق اوکوں رزق ݙیندا ہے ماشاءاللہ۔ تے ݙوجھا ہک ٻئی ڳالھ کرنی ہے تہاݙے نال، بھئی جیڑھے دوست اڄ کل حروف بلاک والے ہن، تے اساں انہاں کوں اے وی موٹیویشن ݙیسوں کہ او بندہ جیڑھا غیر قانونی اتھاں ودا ہے، ورقہ بݨا تے گھر وڑݨا چاہوے، کہیں کوں پیسے نہ کھواوے، کہیں کوں وی پیسے نہ کھواوے، ساݙے موبائل تے کمنٹ کرے، کوئی روپیہ کائنی ہوسی۔ اساں اوکوں جگہ پتہ ݙسیسوں، آوے، تے اتھاں سفارے والے آندے ہن، پاکستان دے سفارے والے، انہاں دے ورقے بݨ ویسن۔ سمجھ اے کائنا، کہیں کول پیسے نہ کھواؤ۔ ماشاءاللہ میں 5، 6 سال کول اے کم کریندا پیاں کہ 30، 40 بندے کوں بھجوائی کھڑے ماشاءاللہ۔ پچھلے 15 ݙیہاڑاں اچ اساں ݙو بندیاں کوں بھجوایا سی اتھوں کر۔ تے میں امید کرینداں ویڈیو دی اتھیں کر اینڈ کریندے سے۔ تے انشاءاللہ تساں بھراواں کوں جو وی ساݙے نال تعاون دی ضرورت ہووے، کم ہووے، اساں حاضر سے تہاݙے نال، تہاݙی خدمت واسطے ٻیٹھے سے۔ اور تساں وی ساݙے نال تعاون کریسو، ساݙی ویڈیو کوں اڳاں تے اڳاں تیکر پڄیسو تاکہ سارے لوگاں کوں فائدہ تھیوے۔